جيئن اڳ ۾ ديدار اعلان ڪيو پر مان چوندو آهيان ته هاڻي وري اعلان سائين تون منهنجو وڏو آهين، مان انشاء الله هميشه توهان سان رهندس، هي پيپلز پارٽي ۾ ڪڏهن نه ڇڏيندس انشاء الله. پڪ نه؟ انشاء الله. ادا مان هڪڙي رڪويسٽ ٻي ڪندم اسان جي انائونسر کي ته مانکي ڊسٽرڪٽ پريزيڊنٽ صاحب جي مٿان ڳالهائڻ نه کپي ۽ ٻيهر جي گڏجون ته اها مهرباني ڪري مان رڪويسٽ ڪيان ٿو ته ضلعي جو صدر اسان جو اڳواڻ آ، اسان پارٽي جي ڊاڪومينٽ رولس جي تحت هونئن رفيق احمد جمالي صاحب اسان جو وڏو آ، اسان جو ڊسٽرڪٽ پريزيڊنٽ آ ۽ انهي تحت هلڻ کپي. هن مهل پيپلز پارٽي جا جيڪي هتي پاڻ کي مخالف دادو ضلعي جا بادشاهه پاڻ کي سڏيندڙ، الله جي مهربانين سان ٽي ٽي اليڪشنون هتئون هارائيندڙ کي ائين کڻي مان چوان ته ڪا ڪنڊ ڪڇ نٿي ملي ته جاٿي وڃي ايلاز ڪري. سو اهي ايلاز بجاء ڪنهن ڪنڊ ڪڇ ۾ ڪنهن ٻين وڏيرن وڏي ليڊرن کي وڃڻ جو جيڪو سبق توهان کي اسان جي ليڊرن ڏنو آ ته پهريون پنهنجي تڪ جي دوستن، انهي پاڪستان پيپلز پارٽي جي عهديدار، انهي پيپلز پارٽي جي M P A, M N A کي ايلاز ڪري ته بهتر اٿس، بجاء ٻئي هنڌ وڃي ايلاز ڪري. سائين دادو ضلعو ڪنهن وقت کان پاڪستان پيپلز پارٽي جو ضلعو رهيو آهي. اتي پارٽي ۾ ايندڙ ويندڙ کوڙ هوندا آهن، جيڪي آيا جيڪي ويا، پر ان پيپلز پارٽي کي ڪو فرق نه پيو آهي. مان ديدار ڀاء آ منهنجو، الله ان کي خوش ڪندو. پيپلز پارٽي ۾ رهندؤ، پيپلز پارٽي سان وفا هلندي ته انشاء الله تعاليٰ پيپلز پارٽي توهان کي اهو هنڌ ڏيکاريندي. ائين ناهي. اهي سنهيون ٿلهيون ڳالهيون وڏن گهرن ۾ ضرور ٿينديون آهن، سنهيون ٿلهيون ناراضگيون ضرور پيدا ٿينديون آهن، پر انهي اها ڪاوڙ ڪري گهر ڦٽي ڪري ڪونه وڃبو آهي. منهنجا ڀاء هتي جڏهن هن مهل کڻي مان اهو چوان ته هن ميهڙ واقعي ۾ اسان کي گڏي ۽ هتي اليڪشن کان اڳ ۾ اهو هڪڙي قسم جو اهو پيغام هو ته توهان ميهڙ تعلقو يا ميهڙ ضلعو يا اسان جي دادو ضلعي ۾ نه ايندؤ. الحمدلله ميهڙ ضلعي ۾ آياسي به، ميهڙ ضلعو اسان جو دادو ضلعي ۾ آياسي، ميهڙ تعلقي ۾ آياسي، ميهڙ شهر ۾ به بيٺا آهيون. پاڪستان پيپلز پارٽي جو جهنڊو اول به بلند هو، هاڻي به بلند رهندو. ان اها شيء چوڻ ۽ انهي ٽائيم ۾ اهو مان توهان کي کلي عام چوڻ ٿو چاهيان ته اسان کي سرڪار جي پاران منع نامو به موڪليو ويو هو ته توهان ميهڙ يا دادو ضلعي ۾ نٿا اچي سگهو. سو منهنجا ڀاء نه اچڻ کان بغير به اليڪشن کٽي ڏيکاري ڇڏي. پاڪستان پيپلز پارٽي هر هن مان کڻي ائين چوان ته پارٽي جي جيڪا ليڊرشپ.